احسان آ سائين ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ هي به مرسل جو ادا احسان آ ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ سارو ئي ساراهه ۾ قرآن آ ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ۽ ڪجهه ماڻهو اسان جي سادي سنين کي وٺ ڪري الائي ڇا ڇا ڳالهيون ڪري ڪري ان جو ايمان لٽي ڇڏندا آهن. اهي نعوذ بالله ائين به چوندا آهن ته حضور ته اسان وانگي بشر آ. ڀئي حضور فرمايو مان توهان کي بصر آ، حضور ائين ته نه فرمايو توهان به مون جهڙا آهيو. نه سمجهاء. شعر ٻڌجان، ڪوئي جو اگر ائين چئي حضور اسان وانگي آ ته ان کي چئجان هڪ اشاري سان ٻه ٽڪڙا چنڊ ٿئي. هڪ اشاري سان ٻه ٽڪڙا چنڊ ٿئي. ڇا ڪري سگهندو ڪو هي انسان آ. پوء سني هٿ کڻي ڪري چوندو ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. اتي ئي هجي ماشاءالله بهترين. هاء هاء هاء. حضرت موسيٰ، حضرت موسيٰ کي سڃاڻيندا هو؟ الله جو نبي آ، سڃاڻيو ٿا نه؟ حضرت موسيٰ به ڪمالات وارو نبي هو، ٺيڪ هي، السلام عليڪم، ماشاء الله. حضرت موسيٰ جو اهو مقام هو ته الله تعاليٰ ان کي اهو معجزو عطا ڪيو هو جو ڪوه طور جبل تي، پهاڙ تي، وڃي ڪري رب سان ڳالهائيندو هو. رب سان ڳالهائيندو هو ۽ الله تعاليٰ ان کي وري ٻيو معجزو ڏنو يد بيضا يعني هو هٿ پنهنجي ائين سيني ۾ هڻي ڪري هٿ جو ڪڍندو ته هٿن مان روشني نڪرندي هئي. سبحان الله. ٻيو الله تعاليٰ ان کي هڪ عصا مبارڪ عطا فرمائي هئي، هڪ لٺ مبارڪ هئي. حضرت موسيٰ اگر رات جو ڪاٿي پنڌ ڪرن ته ان لٺ مان روشني نڪرندي هئي. حضرت موسيٰ گهمن ته اهو لٺ ڪٺي گهمندي هئي. حضرت موسيٰ اها لٺ اگر درياهه ۾ هڻن، درياهه رستو ڇڏي ڏيندو هو. ها حضرت موسيٰ فرعون جي درٻار ۾ ان کي ڇڏي ڏين ته انهن جادوگرن جي سڀئي اژدهان نانگن کي کائي ويندي هئي. هي معجزا آهن، هي ڪمالات آهن، پر مان ڳالهه ڪهڙي ڪيان ٿو ان ڏي توجه ڪجو. حضرت موسيٰ اهي ڪمالات جو حامل هيو. هڪ ڏينهن عرض ڪيائين ته منهنجا مولا مون کي پنهنجو ديدار نصيب فرماء. رب جي طرفان جواب عطا ٿيو، اي موسيٰ! تون هرگز ديدار نه ڪري سگهندين. رب ني يه نهين فرمايا سليم ڀائي اي موسيٰ مين تو ديدار ڪرواتا هي نهين اي موسيٰ تو ديدار هرگز نهين ڪر سگتا. هاڻي شاعر هتان منظر لکيو ڏسون ٿا ته آقا سان ڪيترا محبت ڪرڻ وارا ويٺا آهن. طور تائين منزل ڪليم الله جي سائين. طور تائين منزل ڪليم الله جي، پر محمد عرش جو مهمان آ، ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ، پر محمد عرش جو مهمان آ، ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ.